لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للمنافقين والمشركين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيب إله العالمين أبي القاسم محمد صلوات ثم الصلاة والسلام على أهل بيت الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. صلوات على أسد الغزل والشجاع مظفر بالشبير والشفاع قاسم طوبى وسخر سيد أولياء إمام الهدى أمير المؤمنين. صلوات اللهم صل على محمد وآل محمد وعلى السيدة الجليلة المخدومة المظلومة المحرومة الحق ميراث أبيها التي قالت صبت علي مصاحب لو أنها صبت على الأيام سنا لياليا بابا بہتر کھلوتی رہیا. دعا کی کرو کوئی دی اپنے پیو دی قبر تے روندی نہ آوے. اپنے بابا کی قبر تے رو رو کے آندی آئی بابا بہت دیر کھلوتی رہیا. بابا ارمان سے کل دائی جیرے سامنے بیٹھے آن مسلمان آن. بابا 3 گھنٹے تو بعد پوچھنے زہرا تو مسئلے تو بھول گئے. بابا تیرے جیتے میں زہرا بھی ہموں زکیہ بھی ہموں محدثہ بھی ہموں فاطمہ بھی ہموں. بابا تیرے جاوڑ تو بعد مسلمانہ میرا دروازہ جلا دیتا. سید ابن توس لکھ دیں جب تین بابا زندہ ہے زہرا بھی ہے زکیہ بھی ہے محدثہ بھی ہے فاطمہ بھی ہے. بابا دے جاوڑ تو بعد مسلمانہ ان لٹیا چٹا دے ہے زہرا لٹی دی رہی کسے مسلمان چھڑایا کوئی نہیں. لعنت اللہ علی قوم الظالمین. اما بعد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید وقول الحق. بسم اللہ الرحمن